علم الهاجس وجاك الدميعاوي، والبروق تلوح في عرض المخيل. يطمع الطمع بها وانا غناوي، اشرب الفنجال وداني طويل. والله اني بالشعر عد الرهاوي، اغرف الجزله معي والمستحيل. ما قضيت العمر كله بالمناوي، كل شيء لا بغيت امشي واجيله. ما قضيت العمر كله بالمناوي، كل شيء لا بغيت امشي واجيله. وانت يا سلطاني الحر النداوي، وقفتك وقفه ومداتك جزيله. عن 300 راجل عندي تساوي، يا شبيه العود كسب الجميل. ومن يعرف ليش شرواك ويا خاوي، الشهامة طبعي سلطان وحصيله. حظ من يعرف ليش شرواك ويا خاوي، الشهامة طبعي سلطان وحصيله. ضحكة حجاجك كما البلسم تداوي، قدحة زنودك تولع بالفتيل. شوف ربع ما تخيب بالهقاوي، كل زعبيل احتزم يسوى قبيله. في زمان فاتي وايام البلاوي، ناقتك لو يجمر الحاكم تشيله. في زمان فات وايام البلاوي، لابتك لو يزمر الحاكم تشيله. يا الزعوب انتم من ايام العزاوي، جركم من دونه سيوف صقيله. الشريف الجاركم ما هو قاوي، في ذراكم يهتني يومه وليله. يا اهل الحيزه من زب بنت الجلاوي، يا اهل الطولات والمهر الاصيله. يا اهل الحيزه من زب بنت الجلاوي، يا اهل الطولات والمهر الاصيله. النعم فيكم تجيب امر سماوي، من عربكم قال يبزع بقليله. من عربكم قال يبزع بقليله. سلم الهاجس وجاك الدميعاوي، والبروق تلوح في عرض المخيل. يطمع الطمع بها وانا غناوي، اشرب الفنجال وداني طويل. والله اني بالشعر عد والسكينة والفرحة. وأبو مثل يقول حر تعذر وحر يقبل العذر. فاخواني شبابنا واهلنا والسكن على تماس دائما يصير، هذه لا يظل على خواطركم. لا لا بعد. اللي صار بين اخوه، مثل ما يقول العرب والمثل يقول عمد البيت تفاخر. كونوا على تماس ومنطقه وكذا واختلاط بالمدرسه، بالجامع، بالشارع، بالاسواق، فيصير هذا التماس بين الاخوه. مرات العائله داخل سقف واحد يصير بيناتهم. فاللي صار ان شاء الله يعقب محبه. ان شاء الله ما يتكرر. محبه وراء الحدث اللي صار، اللي الله لطف به، واحنا الطرفين اهل وعمام ونكمل بعضنا، والظرف السائد احنا اليوم بحاجه بعضنا. الطياوي بحاجة الجبوري، وجبوري بحاجة العبيدي، والعبيدي بحاجة الزبيدي، والمتيبتي، وكل عشائر الموصل الطيبة. ترى احنا اذا ما نتسامح بيناتنا ونتعاون بيناتنا ونوحد صفنا بهالظرف هذا ما مقبولة. الظرف هذا ينبغي على كافة عشائرنا، مكونات عشائرنا، وحدة صفها، بالخصوص الشباب اللي هي الأعمدة وهي المستقبل والحاضر. الشباب، الأمم تنهض بشبابها، العشيرة تنهض بشبابها، دول تنهض بشبابها. فالاعتماد على الله وعلى الشباب. نطمح من شبابنا، نرجو من شبابنا التسامح فيما بينهم والتعاون والابتعاد عن المعاصي والالتزام بحقوق الله سبحانه وتعالى وديننا السمح. بالتالي اخواننا، المجلس هذا مبارك، مجلس طي الكرم، مجلس طي الطيب، مجلس طي المحبة، مجلس طي الشجاعة. وانتم اهلنا واحنا نتفاخر بطيب، نتفاخر بطيب. وعشيرة الحريث بعمومتهم بطي عمود الواسط، عمود الواسط، مع اعتزازي بكل شرائح طيب. واحنا عمامكم زبيد نكملكم وتكملونا. ان شاء الله، ان شاء الله. فاحنا اهل يا شباب. لا تروح افكاركم بعيدة، ترى احنا عمامكم. الله ترى يحييك. الازبيد عمامكم، جبوري، العبيدي، المتيوتي، الحديدي، الكل شرائح نينوى، احنا اهلكم. تبي تروح خارج المحافظة يقول لك انت منو منين؟ تقول انا من الموصل. اعتزازا بموطنك، ولو موطنكم العام والخاص هو العراق ككل، لكنه مراحل مراحل. يعني انت وين ما تروح تقول اني، تطلع خارج العراق تقول اني عراقي، داخل العراق تقول اني ابن الموصل، وهذا كلكم اولاد الموصل. ما نقول هذا عبيدي وهذا جبوري وهذا طياوي وهذا حريبي وهذا كذا، لا والله احنا اهل الموصل. واني الموصل تدحق عليكم بعينه، تشحذكم تشحذ منكم التكاتف، تشحذ منكم التعاون، تشحذ منكم اجتناب المعاصي. حفظكم الله انتم هالمجلس وهن الحاضرين واللي مو هم حاضرين، الله يحفظ اهل الموصل من الفتن ومن الغلاء ومن البلاء. وانا اشكركم على حسن ضيافتكم. بارك الله فيك. والشكر موصول لاخوي العزيز الشيخ ابو رافع اللي هو القامة البارزة والمحترمه ما بين عشائر طيب. ما عليك زود، ما أي. عليك زود. شيخنا العزيز، هذا طلبكم واحنا سدادين وما يغلى ما يغلى عليكم شيء احنا. بارك الله فيك. عيوننا قدامكم، اهلنا انتم، اهلنا ما يغلى عليكم شيء ابد. وان شاء الله وبلا اياكم ما نعيش. ان شاء الله يظلون ربع بعضهم ما بعض. هم خوالنا العبيد. مثل ما يقول زلة وصارت. احنا نريد ما تكرر، واللي إن شاء الله. باكر اللي يتفاوتون بالشارع، واحد يسلم على واحد او يتواجهون بالسوق او يتواجهون المحل او كذا، يرجعون كاخوه مثل قبل. بارك الله فيك شيخ، بارك الله وغلطه فيك. صارت، وعائلة بيت تصير غلطه بيناتهم. اكيد. عائلة بيت تصير الغلطة بيناتهم. فاللي يريدوا من الطرفين انه هاي الشغلة الحزازه تنشال من بارك هالقعده. الله بك، بل في محبة وصراحة. من هاللحظة. محبة وصداقه فيك. من هالقعده نريد هاي الحزازه اللي بيناتكم تنشال، ترجعون اخوه عافية وربع وعمام أبو بعضكم مع بعض. وعافيه ابو جعفر. نسال الله ان يجمعنا على فيها نعم الخير. حالك شيخ، اللهم امين. عافية الكل. كل الهلا. عافية الطرفين. وعافيه الشيخ خالد ابو عافية غازي. ابو يوسف، عافية سيادة اللواء، عافية الكل الحضور، حراث جبور، كلكم طيبين. ايه. والعبيد هم اخواننا، هم ابو غربه. ايه ست. هذا ياخذون صوره ابو رافع. يا ابو اليان يريدونها بصورة. صورة، لا فيديو، واحد ياخذ صورة. صورة فيديو الشباب شو الموبايل. لا مو هاي مريودة. لا عشان هذه الشغلات يريدونها يعني. واحد منهم. المحكمة احنا بالنسبة لنا راح نسوي محضر، المحضر يفيد الجماعة. حتى مثل ما يقول من يصير عنده محضر؟ صح. يصير عنده محضر صور. رسمي صار، رسمي رسمي. التنازل العشائري. مثل ما يقول هاي الشغلة. صح، رسمي يصير، يطلعون مع 14 سنة. بالنسبة لهذا المبلغ، يعني هذا المبلغ اللي جبتوه لنا اياه، احنا مثل ما يقول هذا بس كرد اعتبار. تطيب وهاي خاطر. شغلة وتطيب خاطر. نعم. فهذا المليون يرجع الخاطر الشيخ فيصل ابو غازي، والخاطر ابن عمنا العقيد، والخاطر سيد اللواء، والخاطر الجماعة الحضور، وكل واحد ساعد هذا كل واحد ساعد هذا. نعم ونعم ونعم، تعيش بارك الله فيك. حياكم الله. دمتم اهل التسامح والكرم، تعيشون، تسلمون تسلمون. يا هلا بكم وكل الهلا، واعذرونا من القصور. حشاكم. بدأ يسمحوا لنا شيوخ، يعني هذا المبلغ اللي ناخذه احنا الحمد لله بغنى عنه، بس هذا اول ما درس لابني اقول له ترى شغلك ترى ما فوضى، اخذ وراها حساب وبيها بالفلوس وبيها بالسجن وبيها هذا، فلا تفسر انها عقوبه او انتقام او لا بالله. اصلاح، هي اصلاح، هي اصلاحية قبل كل شيء. ابو احمد، احنا بالنسبة لهذا المبلغ يعني خلينا نقول كشيء تأديبي مع احترامي للسامع، حتى ولدنا يوعون من هاي الشغلات، اول هم المتكلم، حتى ولادي يوعون من هاي الشغلات، انه نسوي شغله وراها حساب، وراها حساب. فهذا المبلغ هو ما بس احنا نريد على مود ما قيمته. ما تحدث هاي الشغلات ولا تصير ولا تكرر هاي الشغلات. صح. اكثر من هذا ماكو. والولد الحمد لله مثل ما يقول زين، بس ان شاء الله بالسلامة. نسال الله ان إن شاء الله. بالنسبة لولدنا من هالقاع كل شيء منتهي يا ولدنا. يوسف وين يوسف؟ يوسف. يوسف. تعال هذا يوسف. يوسف. تعال وين- يوسف وحارث تسالموا ولا لا؟ يوسف حارث. روح تسالم وسع قدام. يلا. يلا تفاوزوا بقلوب صافية، رجال اذا عاهدوا صدقوا، هذا الصلح عهد، وهذا كلام الله سبحانه وتعالى، رجال اذا عاهدوا صدقوا. إيه، هذا عهد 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 ومطلع عليه طيب وجبور والعبيد. هلا ابوي، كل الهلا كل الهلا، حياك الله حياك الله، ان شاء الله ما تتكرر. ان شاء الله. بارك الله فيكم. وانت هم أنا مثل ما اقول احنا هذا المحضر يفيدك، انت هم ناوي على نية خير ان شاء الله. ان شاء الله ان شاء الله. ناوي على نية خير ان شاء الله، نسال الله ان يوفقك ان شاء الله ان شاء الله. وتفيدنا وتفيد بلدنا. قول يا ابو حارث. ابو حارث يوسف، هذا ابو حارث. ابو لا لا، ابو رافع، العفو، مو ابو رافع، ابو جعفر، ابو جعفر، لا ابو جعفر، هذا انت طيب، هذا كنتم كلكم طيبين. ان شاء الله ان شاء الله شيء ما يتكرر. ان شاء الله. انتم اخوه. ان شاء الله كلكم اخوتي وقرايبنا، واحنا ولد منطقة واحدة ولد ان شاء الله. منطقة وجيران يا صارت واهل سفهاء ان شاء رجال الله. وابوك خوش انسان. الله يبارك فيكم. وانتم رحتوا جيتوا انتم عبيد وخوالي. تحسن الله يبارك فيكم. هاي انطفت بعد. هذا وان شاء الله. ومن هاليوم انتم حرف اخوه، واحد حزام ظهر الله. حبيبي عافية.